دروت ءُ درابات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، کتاب منی دیما انت، بلوچی نیم عہدی شاعری، پولکاری ءُ نگدی وانشت، پولکار انت ناصر خان ءُ کتاب چھاپ ءُ شنگ کتگ بلوچی اکیڈمی کوئٹہ۔ اے کتاب سیمی در انت کہ منی وانگا ہاں، ءُ اے نبشتانک کہ ما گوستگیں چہار باراں نبشتانک ونتگ انت، اے پنچمی بار انت۔ نیم عہدی شاعری ءِ بنگپ۔ نیم عہدی شاعری ءِ مہری دروشم۔ انسان ہما ساہدار انت کہ واجہ ہدا ءَ آئی ءَ را پہ وتی سرگوست ءُ حال ءِ بیان کنگ ءِ واستہ ہوش ءُ عقل ءُ زبان داتگ۔ انسان ءِ ہر پیمیں جاورحال بگوزیت، وتی ہمے سرگوستاں وڑے نہ وڑے ءَ بیان کنت، بلے لہتے انچیں انسان ہدا ءَ جوڑ کتگ کہ آ وتی ہمے تکلیفی ءُ وشی ءُ گل، گم ءُ ڈکھاں دگہ رنگے ءَ بیان کنت۔ اے وڑیں مردم شاعر گوشگ بنت۔ شاعر وتی حال ءُ احوال ءَ انچیں پیمے ءَ بیان کننت کہ آ اشکنوکانی دلاں ایر نندنت۔ ہمے پیما مہر شہد ءُ شیرکنیں لبز انت یا زہر ءُ کچل ءِ تام انت۔ ہر یکے ایشی ءَ را وتی وڑا مانا ءُ بزانت دات۔ مہر انسان ءِ مزاج ءُ تب ءِ یک بہرے۔ وہدے اے دنیا جوڑ بوتگ، ہما زمانگ ءَ انسان مہر کنان ءُ پیداک انت، بلے انسان ءَ کہ شعور ءُ زانت اتکگ، گڑا ایشی ءِ درانگاز ءِ رنگ ءُ دروشم بدل بوتگ انت۔ پمے ہاترا رند ءَ مہر ءُ دوستی ءُ عشق ءُ عاشقی شاعری ءِ اے وتی تب ءُ میل ءِ ہاترا سازگ بوتگ۔ عشق بنی آدم ءِ مزاج ءُ تب ءِ مدامی ئیں بہرے بوتگ ءُ است انت۔ پمیشکا مہر کنگ، دوست دارگ، دل ءَ جاگہ دیگ بلوچانی کلاسیکل مزاج ءِ یک تچک ءُ پدریں رنگے ءَ گندگ ءَ کئیت ءُ کلاسیکل بلوچی شاعری ءِ اے بنگپ ءَ را بنجاہی بسات ءُ بستارے است۔ اے بنگپ ءَ مارا گیدی شاعری ءَ ءُ کلاسیکل شاعری ءَ بازیں مہری شاعری دست کپیت۔ چو ایندگہ راج ءُ قومانی وڑا مہر ءُ دوستی بلوچ ءِ گورا ہم یک المی چیزے زانگ بیت۔ مہر ءُ دوستی انسان ءِ بنکی میلاں ہوار انت ءُ مہر ءُ عشق ءِ نام ءَ شاعری ہم انسان بندات ءَ کنان ءُ پیداک انت۔ بلوچ ءِ کرا ہم مہر یک المی شے انت ءُ مہر ءِ نام ءَ شاعری ہم بلوچ ءِ کرا ہر وہد ءَ کنگ بوتگ۔ بلوچی گیدی شاعری ءِ گیشتریں تہراں مہر ءِ درس ءُ سبق یا مہری بنگپ گندگ ءَ کاینت۔ ہمے رنگ ءَ کلاسیکل شاعری ءَ ہم مہری شعرانی مزنیں مڈی است انت۔ اے روایت نیم عہدی شاعری ءَ ہم محکمیں رنگے ءَ گندگ ءَ کئیت۔ اے دور ءَ مہر ءُ دوستی ءُ عشقی بنگپانی سرا ہم مزنیں کساسے ءَ شعر پربندگ بوتگ۔ اگاں اولی دور ءِ عاشقاں پہ مہر ءُ دوستی ءِ نام ءَ وتی جیگ تل تل کرتگ انت ءُ جان ءِ ہپتادیں بند ءُ بوگ داگ داتگ انت یا کہ عشق ءِ آس ءَ سچوکیں عاشقاں پہ وتی دوستدار ءِ ہاترا 30 سال ءِ جتائی ءُ درانڈیھی سگتگ، گڑا مارا دومی دور ءَ ہم ہمے چیز گندگ ءَ کاینت۔ اے دور ءَ پہ مہر ءُ دوستی ءِ نام ءَ عاشقاں پاہو ءِ ساد چکتگ۔ دومی پلو ءَ پہ وتی دوستدار ءِ دلگرانی ءِ ہاترا برے ماں سندھ ءِ گرمیں ریکانی سرا چو دیوانگ ءُ گنوکانی وڑا پاد شپادی ءَ گردتگ، برے ماں رسترانی وڑا کوہانی سرا گوں جمبراں وتی دوست ءِ حال ءُ احوال کتگ۔ برے پہ عشق ءِ ہاترا بندی جاہاں قید ءُ جیل بوتگ انت ءُ پہ ہمے عشق ءُ دوستی ءِ سرا عاشقانی زبان برگ بوتگ انت۔ برے ماں وتی مہر ءِ ہاترا ہر وڑیں گٹاناں پیلو کنگ ءِ ہاترا پنجگور داں پیردان ءِ مزنیں پند برتگ ءُ پدا ہم عشق ءِ آسر نصیب ءَ نہ بوتگ۔ گڑا سر پہ گنوکی ءَ کشتگ ءُ آہاں قبر ہم پہ نام ءَ نہ بوتگ۔ پہ وتی دوستانی جتائی ءِ ہاترا اے دور ءِ شاعرانی وڑا بلوچی ءِ ہچ دور ءَ چشیں شعر پربندگ نہ بوتگ۔ من گنوکاں کہ گوں دل ءَ جیڑاں، دل گنوکیں کہ گوں من ءَ جیڑیت۔ گر کنت تنگ ءُ دروشمیں بچی، زور کنت شاہ ءُ ظالمیں ترکی۔ من مجاں زمزیل ماپرے لوٹیت۔ یا شپ کہ چار پاساں گم چہار قسمے گوں من انت، قسمے چہ یعقوبی حیالاتاں زیات تر انت، قسمے چہ نوک سنجیں کڑی سنداں تیز تر انت، قسمے چہ الماسیں پلک تراشاں نیشتر انت، قسمے چہ گران باریں گراباں سنگین تر انت۔ یا تئی زہیر سمو پہر پہ پاری ءَ نوک باں، چو کہیرانی آڑویں ہاساں روخ باں، عاشقی شوکاراں لیواری پلوشتغاں، سرد ءَ پادی ءَ ستکگ ءُ سیاہیں کلڑاں۔ بلوچی لبزانک ءِ راجدپتر اگاں یک نیمگے ءَ جنگ ءُ میڑانی داستاناں پر انت، گڑا دومی نیمگ ءَ مہری شاعری ہم مارا مزنیں کساسے ءَ دست کپیت۔ بلوچی لبزانک ءَ لہتے ہمے رنگیں شاعر ودی کرتگ کہ آہاں جنگ ءُ مڑانی وہدا ہم مہر ءُ دوستی ءِ وشیں زیمر گوشتگ۔ بلوچی شاعری ءِ دومی دور ءُ باری ہم انچیں نامداریں شاعری ودی بوتگ انت کہ آہانی جہد ءِ صدقہ ءَ بلوچی شاعری ءَ گچینی زبان ءُ مہر ءُ دوستی ءِ دلکشیں کیفیت دیما اتکگ انت۔ ہمے نامداریں شاعر جام درک، ملا فاضل، مست توکلی، ملا عزت انت کہ اشانی شاعری ءَ مارا حقیقی عشق ءِ مثال رسنت۔ بلوچی ادب ءَ ما سر سراں شے مرید ءِ دل ءَ ماں ایر نندوکیں گالاں سوز ءُ اثرے بنگیج بیتگ۔ شے مرید ءَ ژرند جام درک ءَ ہیالان را چابکی ءِ راسا ءُ زہیرانی ولگریں گالاں گوں ریشیں چلانی سرا وہز ارمیکا۔ شے مرید ءُ جام درک ءَ پدا ملا فاضل ءُ توکلی مستانزی گیرت ءُ زہیرانی ایرا داتگ انت ءُ دلانی بازگیں ٹپ ریم ریش کشگ انت۔ جتائی ءِ غم پہ عاشقاں سک گران انت۔ اے چو قیامت ءِ روچ ءِ وڑا انت، بلے اے دور ءِ کلیں شاعر ءُ عاشقاں وتی کلیں زند وتی دوستانی جتائی ءَ گوازینتگ۔ جتائی ءِ لہمیں گماں عاشقانی دل ریش بوتگ انت، آہاں اندوانی شپ ءُ روچ گوں گریوگاں گوازینتگ انت۔ دوست پہ تئی مونجاں چکرا تنی بیتگاں، کوراں جاگیناں مشکاں گوں بنداں ایر براں، سمل ءِ دستاں پہ چلوے آفی وراں۔ ہجر منا مومیناں جننت پاساں، چو کہیرانی ہارویں آساں، بے قرارا من نیم شپی پاساں، مارو ءَ پہ وشدلیں نیاداں، تو روے گران ءُ مانائی بازیں۔ من کہ نزانت مہرجان مریت، عزت پمے روچاں زریت، بژن انت منا دوست ءِ مرگ، جانی ءِ بے عیب ءِ روگ۔ چہ مہلنج ءَ دوری ءُ جتائی ءُ زہیری ءِ جست ہر دوستدار ءِ نصیب ءَ بوتگ ءُ ماں دنیا ءِ تیوگیں رومانوی لبزانک ءَ جتائی ءُ زہیر ءِ ویل ءُ ڈکاناں ہمک شاعر ءَ وتی واب ءَ ماران ءَ اشرا لبزانی جامگ گورا داتگ۔ دومی پلو ءَ اے عہد ءِ مہری شاعری ءَ ذوقی بزاں جنس نگاری شاعری ہم جوانیں رنگے ءَ کنگ بوتگ، چوشکہ اے دور ءِ گیشتریں شاعر ملا ءُ عالم بوتگ انت، بلے آہانی انچیں شعر است انت کہ آہاں ذوق ءِ رنگ ءُ دروشم سرجمی ءَ گندگ بنت۔ جاہے جاہے ءَ اے دور ءِ شاعراں جنس نگاری ءِ ذوق ءَ را سرجمی ءَ پیش داشتگ ءُ جاگہ جاگہے ءَ سرپوش کرتگ۔ عجب سارواں سوارتا ساز رغبت، مثال طاووس ءُ آسکاں بیتا عظمت، دو پستان سیمبر مثل انارا، ستاہاں گیش زیب بیانا۔ یا تمنائے کناں من از تو ہے گل، دو بادام ءُ دو نارنج ءُ دو کاکل، دو ہم کوسیں کمان تابیں دو سنبل، دو یاقوت ءُ شراب آلودی مل۔ یا موسمی ترنجاں من گوری دیمے گران برنت، گر کہ شندیماں رتب چہ شینکاں درنت، شربتی جاڑیں چو نہالا نوک رستگ انت۔ اے ہما شعر انت کہ اے شعراں رومانوی یا ذوقی چاگردے ودی بوگا انت ءُ جنسا را سرجما پیش دارگ بوگا انت۔ اے چیز ایوکا اے عہد ءِ شاعراں گندگا نہ ایت، بلکہ دنیا ءِ سرجمیں لبزانکانی گورا است انت۔ مئے کلاسیکل شاعری ءَ ہم ہمے رنگیں شعر پر بندگ بوتگ۔ نیم عہدی اے شاعری ءَ زانتگیں شاعر جام درک، مست توکلی، ملا فاضل، ملا عزت پنجگوری ءُ دگہ بازیں نام انچین انت کہ آہاں وتی مہرانکی ہل ءُ واہگانی درشان ءَ پہ ہچ وڑیں راجمانی بندش ءُ اڑاند مان نیاورتگ انت ءُ نیکہ بلوچ چاگرد ءَ کدی چشیں شاعری ءِ سرا ایراد گپتگ ءُ چشیں کردار ءَ ایر جتگ، بلکیں راست بیانی ءِ پدا اے شاعراں وہدے وتی دلی مارشت ءُ لاڑانی درشان ماں شاعری دروشم ءَ کرتگ تہ اشانی بلوچ چاگرد ءَ ہاسیں دلبڈی رستگ ءُ چشیں شاعری مدام دوست کنگ بوتگ۔ انچو سما بیت کہ بلوچ یک آجو تب ءُ رژنا پگریں چاگردے بوتگ کہ اودا ہمک انسان ءَ وتی پگر ءُ ہیال ءُ مارشتانی درشان ءِ آزاتی بوتگ۔ جام درک، ملا فاضل، ملا عزت ءُ دگہ دگہ کہ آہاں وتی شعراں وتی دل ءِ گپ جتگ انت۔ بلوچ چاگرد ءَ آہانی سرا چشیں بندشے جنگ نہ بوتگ۔ آہاں وتی دلی مارشت ءُ واہگ تچک ءَ تچک بیان کرتگ انت۔ کبگی رواجاں کرام کن، سیب ءُ سنوبر دلبر ءُ گلگنچہاں بیوار کن۔ یا کہ دیستگوں دریں جنکے من کہ ہیبی دو رواں، ششتگے سر ٹیٹکیں گوں گریہ ءُ نارنجیں گوراں۔ شر لڈیت تلملانی روت ماں سیادی خیمواں۔ شنگ کنت میداں زری نود رندی برباش ءُ زہاں۔ اے عہد ءِ مہری شاعری ءَ شاعراں چہر ءُ شبین جوانیں رنگے ءَ کارمرز کتگ انت۔ دوشی شپ بزرگ ءُ پاکیں، دریں اتلی سیمساکیں، ماہے چاردہی بے باکیں، درپشوکیں سہیل جبراکیں۔ یا کبگی لڈان ات شکرکھا، رامگیں اندر بہار، کاٹار و سیف انت ردیں بروانکے لرزاں کٹار، لڈگاں تاؤس و کلکیں کامت و کونجی کتار، آئے لال ابرو منا مجنون کتگ چو ذوالفقار۔ یا سنگین و سیاہ مار چوٹویں، وش قد و ہاہو گردنیں، چو گوشتنا دست و سریں، دوست چہ گلاں تاجگ تریں۔ نیم عہدی بلوچی مہری شاعری ءِ شاعراں وتی دوستدار و مہلنجانی ساڑاہگ و توسیپ و ستا گیشتر چہ وتی سرزمین ءِ زرتگیں چار و شبین کارمرز کرتگ۔ نیم عہدی شاعری ءِ مذہبی رنگ۔ بلوچ جتا جتائیں وہداں جتا جتائیں مذہبانی منوگر بوتگ انت۔ بلوچ ءِ سیادی گوں مذہب ءَ سک کوہن و قدیم انت۔ بلوچانی تعلق گوں مذہب ءَ کوہن و قدیم انت۔ مجوسیانی آس ءِ گوما ہم بلوچاں نزیکی کتگ و ہندوانی بتانی کر و گوراں ہم شتگ انت۔ چو کہ جہان ءِ دومی راجانی وڑا پرستش کنگ ءِ دومی وڑ و ڈول ہم بلوچانی نزیکی کتگ و ہندوانی بتانی سیارہ و استیالاں گوں آس ءَ عقیدت، مردگ و ارواہ پرستی، گوں قبر ءَ ستک، گوں کوہ و سنگاں عقیدت، درچک و دارانی سرا بیسہ و باوری، حیوان و جناوراں گوں ستک و عقیدت، پیر و زیارتانی گوما ذہنی نزیکی، اے کل بلوچانی زند ءِ بہرے بوتگ انت و لہتے لہتے تنیگت ءَ پش کپتگ انت۔ اسلام ءِ جہان ءَ آہگ و تالان بوہگ ءَ گوں بلوچانی نزیکی گوں ہمے مذہب ءَ جوڑ بوتگ۔ بلوچی ءِ لبزانک ءَ مذہبی شاعری ءِ بنگپ ءِ سرا شعر گوشگ و پربندگ ءِ روایت چہ اہدی شاعری ءِ زمانگ ءَ بوتگ۔ بلوچ راج ءِ بندپتر ءِ شعر کہ ایشی ءَ بازیں بلوچ کٹمانی لڈ و بار ءَ پد ماں مشرقی و مغربی بلوچستان ءَ شنگ بوہگ ءِ سرجمیں احوال دئیگ بوتگ۔ اے شعر ءِ بندات پاکیں ہدا ءِ صفت و ثنا، دریں رسول ءَ گوں مہر و واہگ، گوں ستک و دل آہانی ساڑاہگ ہمے شعر ءَ گندگ بنت۔ شکر الحمدللہ گزاروں، بادشاہ ملک ءَ وتیں، امتوں پاکیں نبی ہو کہ جہان ءِ وارثیں، مست مریدوں یا علی ہو دین ایمان کاملیں۔ ہمے پیما میر گوہرام لاشاری وہدے چاکر خان ءَ ماں شعری دروشم ءَ جواب دنت، آ وتی شعر ءِ بندات ءَ چہ رب ءِ پاکیں نیکیں نام ءَ کنت۔ من شکر کشاں چہ رب ءِ یزدانی، منتگ انت دور و کوڑو انت فانی، گوستگ انت پیشی دین و ایمانی، خالق گوں قدرتاں وت مانی۔ کوہنیں بلوچی شاعری ءِ مذہبی فکر و حیال و ہدا و رسول ءِ ذکر ءِ بابت ءَ ڈاکٹر انعام اللہ کوثر چوش نویسیت، قدیم بلوچی شاعری چونکہ سینہ بہ سینہ روایت کی مرہون منت رہی ہے، ناخواندگی اور قبائلی جنگوں کے باعث لوگوں نے نعتیہ اشعار کو چھوڑ کر صرف ان اشعار کو حفظ کیا جن کی ہجز یا بزم کی عوامی میں ضرورت تھی۔ اس لیے جو تھوڑی بہت مذہبی اور اخلاقی نظمیں ملتی ہیں، انہیں دو حصوں میں تقسیم کیا جا سکتا ہے۔ پہلے حصے میں اسلامی عقائد بیان ہے، دوسرے حصے میں سرور کونین صلی اللہ علیہ وسلم کا ذکر مبارک، علی اور درویشوں کے قصے ملتے ہیں۔ دومی عہد ءَ ساری مذہبی شعرانی رنگ و دروشم بلوچی شاعری ءَ کم انت، بلے اے دور ءِ شاعراں وتی لچہانی بندات ءَ ہم ہدا، رسول، پیر، ولیانی نام و ساڑاگ و آہانی صفت و ثنا الم ءَ کتگ۔ شاعراں اگاں مہری ءُ جنگی ءِ کجام بنگپ ءِ سرا شعرے پر بستگ، گڑا شعر ءِ بندات ءَ ہدا و آئی ءِ رسول ءِ ذکر الم ءَ کتگ و رند ءَ شعر ءَ وتی مقصد ءِ گپ کرتگ انت۔ انچیں لچہ ہم است انت کہ آ بندات ءَ بگر داں گڈسر ءَ ہدا و رسول ءِ توسیپ صفت ءِ بابت ءَ انت۔ اسی دور ثانی میں ایسی نظمیں بھی ملتی ہیں جو کہ شروع سے آخر تک خدا، رسول یا کسی ولی اللہ کی تعریف میں کہی گئی ہیں۔ ویسے مذہبی پند و نصائح اور وعظ تلقین کی صورت میں کافی نظمیں کہی گئی ہیں، جن میں اسلام کی تعریف، کفر کی توہین، قیامت اور روز جزا کے بیان وغیرہ پر کافی تفصیل سے سخن کی گئی ہے۔ اے دور ءِ گیشتریں شاعرانی نام زانگ بنت۔ اے دور ءِ گیشتریں شاعراں فارسی و عربی زبان ءَ علم دربرتگ، پمیشکا اشانی گورا مذہبی و نیکراہی دروشم گندگ بنت۔ بلوچی شاعری کا یہ دور اپنے دور اولین سے کئی اعتبار سے مختلف و منفرد ہے۔ اس زمانے میں ایران میں بلوچ قوم وسیع علاقوں میں پھیل چکی تھی۔ قبائلیت سے اگرچہ مکمل طور پر آزاد نہیں ہو سکتی تھی، لیکن مدارس سے تحصیل نے مذہب، معاشرت، ثقافت اور اتحاد بین المسلمین کا شعور بخشا۔ اب شاعر گمنام نہ تھا اور شعر و سخن محدود قبائلیت سے نکل کر نسبت مضمون علاقوں میں ایک فن کی حیثیت سے جانے لگا تھا۔ عربی فارسی کی تعلیم اکثر و بیشتر اظہار کا ذریعہ اور شعر کا موضوع خواہ کوئی سا ہو، تا حمد باری تعالیٰ، نعت، منقبت صحابہ کبار اور حضرت غوث اعظم قدس سرہ دیگر اولیاء کرام کے اذکار و ستائش سے ہوتی ہیں۔ بلوچی کلاسیکل شاعری ءِ اولی دور ءَ گیشتر مذہبی و نیکراہی ءِ رنگ و دروشم مارا نیم عہدی شاعری ءَ دست کپیت۔ اے دور ءِ شعرانی بنگیج کنگ یا سرنامگ شاعراں گوں ہدا، رسول، چاریں یار، پیر، ولی و نیک پاکانی ساڑاگ و ناماں گوں بنگیج کتگ۔ پدا ماں شعر ءِ لاپا وتی مراد و مقصد ءِ بنگپش جتگ یا ہمے بنگپ کہ شاعراں آئی ءِ سرا شعر پربندگی بوتگ، ہما گپے جتگ انت۔ شعر ءِ گڈسرا پدا گوں ہدا، دریں رسول، پیر و بزرگانی درا عرض و پریات، توبہ، وتی گناہانی بکشش، جنت ءِ لوٹ، درچک ءِ طوبی ءِ ساہگ ءِ طلب و ہمے رنگیں دگہ نیکیں مراد و واہگ ءِ لوٹش کتگ و شعر ءِ گڈسرا وتی نامش گپتگ و شعرش ہلینتگ۔ ملا فاضل ءَ کہ آئی ءَ وتی شاعری ءَ پاک نازینک، وزبت و اسلامی راجدپتر ءِ داستان و قصہ گوں شعری دروشم ءَ وتی شعراں آورتگ۔ من کہ سبحان الذی اسریٰ اول یاد کناں، گوہر بحرا دہن را وقف آن ذات کناں۔ داشتم دست تف را بخدائی لم یزل، عرش و کرسی و ثریا سکہ زد روز اول۔ نص اندر چار صحیفہ نقش ہر سال نزل، است فی نار جہنم خلدینا بدعمل۔ اے دور ءِ دگہ شاعرے مست توکلی انت کہ آئی ءِ شعراں تصوف ءِ رنگ و دروشم باز گندگ بیت۔ مست توکلی وت فقیریں و درویشیں مردمے بوتگ۔ آئی ءِ شاعری ءَ ہم مذہب و نیکراہی ءِ ہدا ءِ پاکیں نام ءَ وتی شعر ہم بندات کتگ انت۔ ہر دمے ستاریں خدائی نام ءَ گراں، نام محمد ءِ یا تنوں پیر گوں پڑکواں، رب ءِ وسیلہ ءِ کتف ءَ ہوریں مردماں۔ مست توکلی شاعری ءِ مستریں بنگپ عشق و مہر انت، بلے مذہب و نیکراہی ءِ بنگپ ءَ ہر شاعر ایشی ءَ دوست داریت، چیا کہ آہانی ستک و عقیدت گوں وتی مذہب ءَ انت۔ ملا قاسم کہ آئی ءِ شاعری ہم مذہب و نیکراہی ءِ پنت و سوج ءَ مردماں دنت۔ ملا قاسم وانندہ و عالمے ات و فارسی و عربی زبان ءِ زانتکار و عالمے ات۔ اے دنیا ءَ آئی ءَ بنی آدم ءِ درد، غم و ڈکھ و بے تاہیر باز گوں ہرتی ءَ مارتہ۔ پمیشکا آئی ءَ گوں واجہ ہدا ءَ ہر وہد ءَ دست بندی کتگ و دعا لوٹتگ۔ المدام دستان پیش ستارا، عاجزی بندانش گوں سوارا، یا نبی اللہ پاکیں دیندار، روز شپ واناں قل ہو اللہ را۔ یا ہر سحرگاہ دست بنداں پیش الحمدللہ۔ شاہ سلطان نبی ءَ دوست داراں بے عدد، ہر چہار یاران لوٹاں سوب توثیق و مدد۔ ہر چہار یاران لوٹاں سوب و توثیق و مدد، جزم زاناں کہ امام بر منن عقد و حسد۔ مولوی عبداللہ روامند ءِ شاعری ءَ مذہبی پگر و لیکہ ہم گندگ بنت۔ ہاں، شاعری ءَ ہدا ءِ ہستی و رسول ءِ سرا ستک و یقین و معراج ءِ سفر ماں وتی شعراں جوانیں رنگ و دروشمے ءَ بیان کنت۔ آئی ءَ اے ہبرانی سرا یقین انت کہ محمد گوں ہدا ءَ ہپتمی آزمان ءَ ملاقات کتگ۔ ہمے ندارگ ءَ آ وتی شعر ءَ اے وڑا بیان کنت۔ در الف اول بگویم اسم اللہ احد، بے نظیر و بے وزیر و لا شریک و لا مد۔ بے قسم باللہ کہ یا رب نیست ترا کفوا احد۔ صورت و شکل و مزاج و طبع و ترکیب و جسد۔ تے ترا نیست انت خدایا مثل و مانند و ولد۔ بے نیاز ہر زان و فرزند و باب و مام و جد۔ یا خالق عالم پاک انت چہ مٹ و درورا، اے خبر حق انت، گوش کنت صدق و باورا۔ ذرہ ذرہ من عالما کل کائنات، یاد کنت ہر یکے بہ یکتائی داورا۔ اے دور ءِ شاعراں وتی شعرانی بنگیج گوں ہدائے پاکیں رسول و پیر ولی اولیانی نیکیں ناماں کتگ و نیکراہی بنگپانی درانگاز کنگ ءَ ابید پیغمبرانی، خلیفہانی و صحابیانی داستان و قصہانی سرا ہم شعر پر بستگ۔ چوکہ امیر حمزہ، حضرت علی و بی بی حنیفہ ءِ جنگ ءِ لچہ، دریں نبی ءِ کرامات، دریں نبی ءِ چکاس، حضرت علی و بلا ءِ جنگ، اے درائیں نیکراہی بنگپانی سرا ہم اے دور ءِ شاعراں شعر پر بستگ۔ جوانسال بگٹی ءِ شاعری ءِ گیشتر بہر نیکراہی و مذہبی بنگپانی سرا انت۔ محمد تئی سرا راضی ہدائیں، محمد امتی ءِ رہنمائیں، محمد رحمت و مہر ءِ دریائیں۔ محمد رحمت و مہر ءِ دریائیں، محمد درد دوزخی دوائیں۔ یا مثل مانا کنے ہوشا، قرآن ءَ دارئے دلگوشا، کنے زاری شپ و روشا۔ رحیمی نامیں رحمان ءَ۔ اے دور ءَ زانتکار و کواس ملاہی دور گوشنت۔ اے دور ءِ گیشتریں شعراں نیکراہی و مذہبی بنگپانی سرا شعر باز انت۔ اے دور ءِ شاعراں مہری بنگپ ءِ سرا شعر پر بستگ۔ گڑا پیسرا ہدا و رسول ءِ نام گپتگ و وتی شعر بندات کتگ و شعر ءِ میانجی ءَ وتی مقصد ءِ گپ جتگ و ہمے رنگ ءَ وتی شعر ہلاس کتگ۔ شرپمنداں، مرچیگیں ہاترا انچو بس انت، وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ مہر باہوٹ انت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔